واريء مان تيل ڪڍڻ. اڻ ٿيڻي ڳالهه ڪرڻ جي ڪوشش ڪرڻ. هيء ڏکيو ماڻهو آهي. هن کان ڪو ڪم ڪرائي سگهڻ آهي واريء مان تيل ڪڍڻ. واريء جو ڪوٽ اڏڻ. اجائي محنت ڪرڻ. جڏهن هن کي ڇوڪري پسند ڪانهي ته پوء هر هر ساڳي ڳالهه ڪري واريء جو ڪوٽ اڏڻ مان ڪهڙو فائدو؟ واريء جي مٺ هئڻ. بي بقا يا بي بنياد هئڻ. انسان جي زندگي آهي واريء جي مٺ، ان تي ڪهڙو ڀروسو؟ وائي بادي ڳالهيون ڪرڻ. اجايون هوائي ڳالهيون ڪرڻ. اهي تنهنجون وائي بادي ڳالهيون مون کان هضم ڪونه ٿينديون. وات وجهڻ. گهرڻ. وات اتي وجهجي جتي ڪجهه هڙ حاصل ٿئي. وات سبي ڇڏڻ. خاموش رهڻ. توهان کي جيڪي وڻي سو ڪريو، مون ته هونء به پنهنجو وات سبي ڇڏيو آهي. وات مٺو ڪرائڻ. مٺائي کارائي خوشي ظاهر ڪرڻ. پٽ جي مصري ورتي اٿم، سو اوهان سڀني جو وات مٺو ٿي ڪرايان. وار ونگو نه ٿيڻ. ٿوري به تڪليف نه ٿيڻ. پٽ، منهنجي آسيس اٿئي، ڪڏهن به تنهنجو وار ونگو نه ٿيندو. وار وار بچي وڃڻ. ٿوري تان بچي وڃڻ. ڀت ڪرڻ ڪري ڪيترا هيٺان اچي دٻجي مري ويا، پر هيء وار وار بچي ويو. واگهوء جي وات ۾ هئڻ. ڪنهن ظالم جي هٿ هيٺ هئڻ. اچڻ ته مان به چاهيان ٿي، پر ڇا ڪريان، واگهوء جي وات ۾ اچي پئي آهيان، موڪل ڪٿان ملندي؟ واري ڇڏڻ. وساري ڇڏڻ. جيڪو قرض واپس موٽائڻ جي حالت ۾ نه هجي، ان جو قرض واري ڇڏڻ گهرجي. وارو ورڻ. ڀاڳ کلڻ. ڀڳوان جي گهر دير آهي، انڌير ڪونهي، ڪڏهن ته وارو ضرور ورندو. واڪو واڪاڻ پئجي وڃڻ. دانهون رڙيون ٿيڻ. وڏي پٽ کي مار ڏنائين ته سڄي گهر ۾ واڪو واڪاڻ پئجي وئي. وڄ ڪرڻ. مصيبت پوڻ. هن جي گهر مٿان ڪا وڄ اچي ڪري آهي جو سڄو گهر ڊانوان ڊول ٿي ويو آهي. وچ ويهڻ. آدر جو آسٿان ملڻ. سچ چوندڙ سدائين وچ ويهندو آهي. ويڙهو گهٽو هئڻ. جهڳڙالو هئڻ. هيء ته آهي ويڙهو گهٽو، هن سان ڪير راند ڪندو؟ ويڻ وجهڻ يا ڏيڻ. مهڻا يا طعنا ڏيڻ. هوء اهڙا ته ويڻ ٿي وجهي جو اندر ئي سڙي ٿو وڃي. لٻي ٿٻي تي هلڻ. بي ڌيانيء جو وهنوار ڪرڻ. هن جو ڪم ڏاڍو لٻي ٿٻي وارو آهي، ان ڪري ڪيترا نقصان به ڪري ٿي. لت ڳري هئڻ. اثر وارو هئڻ. هن جي لت ڳري آهي، ان ڪري ڪم ته ٿي ئي ويندو. لٺ لڳڻ. گهڻي ڀيڙ هئڻ. ڏياريء جي ڪري بزار ۾ لٺ لڳي پئي آهي. هڪ شيء وٺڻ لاء ڪيترو وقت ٿو لڳي. لٺ ۽ ڪنگرو کڻڻ. بيک پنڻ. جڏهن ڏس تڏهن لٺ ۽ ڪنگرو هٿ ۾ اٿس. پيو هن هن کان گهري. لٿل جتي هئڻ. طلاق ڏنل عورت هئڻ. پراڻي زماني جا ماڻهو طلاق شده عورت کي لٿل جتي سمجهندا هئا، پر اڄڪلهه ائين ناهي. لکن سان ليکا لاهڻ. خوب پئسي وارو هئڻ. چڱو ڀاڳ وريو اٿس جو لکن سان ٿو ليکا لاهي. لڳڻي ٻيري هئڻ. بنا مطلب يا ضرورت جي بيهي رهڻ. ڪٿي ڳالهين ۾ ويهي رهيو هوندو. لڳڻي ٻيڙي جو آهي. لڪ لنگهڻ. تڪليف مان لنگهي پار پوڻ. سائينء جي وڏي مهر اٿس جو هيڏو وڏو لڪ لنگهي پار پيو آهي. لنبا ڏيڻ. چکيا کي باهه ڏيڻ. رواج موجب وڏو پٽ پيء جي چکيا کي لنبا ڏيندو آهي. لنگوٽيو يار هئڻ. ننڍي هوندي جو دوست هئڻ. مان هن کي چڱيء طرح سڃاڻان، هو منهنجو لنگوٽيو يار آهي. لنوائي ڇڏڻ. ٻڌو اڻ ٻڌو ڪرڻ. مون گهڻو ئي کانئس پڇيو، پر جواب ڏيڻ جي بدران ڳالهه کي لنوائي ڇڏيائين. لڇمي گهر اچڻ. دولتمند ٿيڻ يا سڀاڳي نياڻي ڄمڻ. جنهن گهر ۾ لڇمي ٿي اچي، ان گهر جا ڀاڳ ٿا کلن. لغام ڏيڻ. ضابطي ۾ رکڻ يا روڪڻ. پنهنجيء زبان کي لغام ڏي، اجايو گهٽ وڌ نه ڳالهاء. لئه مٽي ڪرڻ. لڪائي ڇڏڻ يا ختم ڪري ڇڏڻ. ڳالهه کي وڌائڻ مان گهر جي عزت ويندي، ان ڪري ان ڳالهه کي لئه مٽي ڪرڻ مناسب ٿيندو. لاتيون لوڻ. مٺڙيون ٻوليون ٻولڻ. هن جو ننڍڙو پٽ اهڙو مٺو ٿو ڳالهائي، ڄڻ لاتيون ٿو لوي. لاک لاهڻ. ڇنڊ ڪڍي سڌو ڪرڻ. اڄ اهڙي ته لاک لاٿيمانس جو وري اهڙو غلط ڪم نه ڪندو. لاکي جي مهل هئڻ. سوير صبح جو وقت هئڻ. لاکي جي مهل پکي پنهنجا آکيرا ڇڏي آڪاس ۾ اڏامندا آهن. لاڳ ملائڻ. ريجهائڻ. سيٺ ڏاڍو چالاڪ آهي. لاڳ ملائي سڀني مان ڪم ڪڍائي ٿو وٺي. لالوء وارو لشڪر هئڻ. وڌيڪ ٻار هئڻ. گهر ۾ ڪمائڻ وارو هڪ، کائڻ وارو لالوء جو لشڪر. لانگ ورائڻ. پنهنجو ڏوهه هوندي به ٻئي کي ڏوهه ڏيڻ. هن اڃا ٻه اکر ڳالهايا مس ته ڀاڻس لانگ ورائي مٿان چڙهي ويس. لاجواب ڪرڻ. ماٺ ڪرائي ڇڏڻ. اهڙا ته ڏکيا سوال پڇيامانس جو لاجواب ٿي ويو. لاهه پاهه ڪرڻ. شيء هڪ باسڻ مان ٻئي ۾ وجهڻ. اجائي لاهه پاهه ڪرڻ سان وقت ۽ شيء ٻنهي جو زيان ٿئي ٿو. لاهي پاهي بيهڻ. بي حياء ٿيڻ. جيڪو لاهي پاهي بي شرم ٿي بيهي، تنهن سان هٿ اٽڪائڻ ٺيڪ ناهي. لايا سجايا ٿيڻ. پورهيا ساب پوڻ. هن پٽ کي ايترو پاڙهيو جو اڄ سٺي نوڪري پيو ڪري. آخر هن جا لايا سجايا ٿيا. لائي لائي کائڻ. ٿورو ٿورو ڪري کائڻ. ڀاڄي ٿوري آهي، لائي لائي کاء. لائي چائي ڪرڻ. چغلي هڻڻ. ٻين جي لائي چائي ڪرڻ هن جو سڀاء ٿي پيو آهي. لڱ وسامڻ. ڪمزور يا نستو ٿيڻ. اڄ ايڏو ته ڪم ڪيو اٿم جو هينئر لڱ پيا وسامن. للي چپي ڪرڻ. خوشامد ڪرڻ. کيس اچي ڪجهه به نه ٿو، ان ڪري سڀني جي رڳو للي چپي ڪري پيو هلي. ليڪو لنگهي وڃڻ. فضيلت جي حد ٽپي وڃڻ. هاڻي ته هن ۾ ڪو شرم حيا رهيو ئي ڪونهي، اصل ليڪو ئي لنگهي ويو آهي. ليڪو ڪٽڻ. پراڻي رسم تي قائم رهڻ. هاڻي زمانو بدلجي رهيو آهي، ڪيستائين پيا ليڪو ڪٽينداسين؟ ليئا پائڻ. لڪي لڪي نهارڻ. اسين سڀ ڳالهيون ٻولهيون ڪري رهيا هئاسين ته منهنجي ننڍڙي ڀائٽيء هر هر ليئا پئي پاتا. لنڊي خوشامد ڪرڻ. اجائي چاپلوسي ڪرڻ. اها لنڊي خوشامد ڪرڻ بند ڪر. توکي جيڪو ڪم ڏنل آهي، سو ڪر. لونء لونء ٺرڻ. رڳ رڳ ٺرڻ. پٽ، تنهنجو وڏن لاء پيار ۽ عزت ڏسي منهنجي لونء لونء ٺري پئي آهي. لوڻ وجهي ڀت ۾ ڀائيوار ٿيڻ. ٿوري مدد ڪري گهڻي جي طلب ڪرڻ. سڄي محنت ته اسان ڪئي ۽ هاڻي جڏهن فائدو ٿي رهيو آهي ته هيء لوڻ وجهي ڀت ۾ ڀائيوار ٿيڻ جي ڳالهه ڪري رهيو آهي.